ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئەڭ چوڭ زىيانكەشلىكىگە ئۇچراۋاتقانلار ئىچىدە ئۇيغۇر سەبىيلىرىنىڭمۇ زور سانىنى تەشكىل قىلىدىغانلىقى CNN تېلېۋىزىيەسىنىڭ تۈركىيەدىكى يېتىم چوڭ بولۇۋاتقان ئۇيغۇر ئۆسمۈرلىرىنى زىيارەت قىلىشى بىلەن تېخىمۇ زور كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. مۇخبىرلار زىيارەت قىلغان ئۇيغۇر ئۆسمۈرلىرى ھەر خىل ياشتا بولسىمۇ، ئەمما ئۇلارنىڭ قىسمەتلىرى ئاساسەن ئوخشاش. ھەممىسىنىڭلا ئاتا-ئانىلىرى ھەر خىل سەۋەبلەر بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ لاگېر سىستېمىسىغا قامىلىپ قالغان ھەمدە پاسپورتلىرى مۇسادىرە قىلىنىپ، ھېچنەگە بارالماس قىلىپ قويۇلغان. بەزىلەرنىڭ ئاتا-ئانىلىرى ئېغىر قاماققا ھۆكۈم قىلىنغان بولسا، يەنە بەزىلىرىنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ ئۆلۈك-تىرىكىمۇ نامەلۇم ھالدا تۇرماقتىكەن. ئەنە شۇ يوسۇندا ئاتا-ئانىلىرىدىن كىچىكلا يېتىم قېلىشقا مەجبۇرلانغان ھەمدە ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن بولغان بارلىق ئالاقىسى كېسىپ تاشلانغان بۇ بالىلارنىڭ بەزىلىرى ھەتتا ئاتا-ئانىسىنىڭ سىيماسىنىمۇ ئەسلىيەلمەس بولۇپ قالغان. ئەنە شۇ خىلدىكى بالىلارنىڭ بىرى 16 ياشلىق ھەسەن بولۇپ، «ئاتا-ئانامنى كۆرمىگىلى 5 يىل بولدى. ئەگەر ئۇلار بىلەن ئۇچرىشىپ قالسام، تونۇيالماسلىقىم مۇمكىن» دېگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، ئىستانبۇلدىكى ئوقۇ ئۇيغۇر مەكتىپىدە ئوقۇۋاتقان ئۇيغۇر سەبىيلىرىنىڭ ھەممىسىلا دېگۈدەك مۇشۇ خىل قىسمەتنى باشتىن كەچۈرۈۋاتقان بولۇپ، يەنە بەزىلەر ئاللىقاچان ئاتا-ئانىسىنى پۈتۈنلەي ئەسلىيەلمەس بولۇپ قالغان. مەكتەپ مەسئۇلى ھەبىبۇللا كۈسەنى ئەپەندى بۇ ھەقتە مۇخبىرلارغا ئەھۋال تونۇشتۇرۇپ، ئەنە شۇنداق بولغاچقا، بىز بۇ مەكتەپتە بالىلارنى ئۇيغۇرلۇق كىملىكى بويىچە تەربىيەلەشكە كۈچ چىقىرىۋاتىمىز، دېگەن. ھالبۇكى، خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچە ئۇيغۇرلارنىڭ يۆتكىلىش ھەقلىرى ھېچقانداق چەكلىمىگە ئۇچرىغىنى يوق، دەپ كېلىۋاتقان بولۇپ، ئىستانبۇلدىكى بۇ ئۇيغۇر يېتىملىرىنىڭ قىسمىتى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىزچىل يالغان سۆزلەۋاتقانلىقىنى يەنە بىر قېتىم ئاشكارىلىدى. ئەنگلىيە BBC خەۋەرلەر تورىنىڭ خىتايدا تۇرۇشلۇق مۇخبىرى جون ستوۋېرت تەھدىتكە ئۇچرىغان ۋە ھاياتىي بىخەتەرلىكىنى كۆزلەپ خىتايدىن ئايرىلىشقا مەجبۇر بولغان. خىتايدىكى چەت ئەللىك مۇخبىرلار كۇلۇبى ئۇنىڭ تەھدىتكە ئۇچرىشىغا ئۇيغۇرلار ھەققىدە ئىشلىگەن خەۋەرلىرى سەۋەب بولغانلىقىنى بىلدۈرگەن. خەۋەرلەردە خىتاي دائىرىلىرى ئۇنىڭدىن ئۇيغۇر مەسىلىسى ۋە كورونا ۋىرۇسىغا دائىر مەسىلىلەرنى خەۋەر قىلغانلىقى ئۈچۈن ئۆچ ئالغاندەك قىلىدۇ دېيىلگەن. جون ستوۋېرت BBCنىڭ 9 يىلدىن بېرى خىتايدا خىزمەت قىلىۋاتقان مۇخبىر بولۇپ، ئۇ كۆپ قېتىم مۇكاپاتقا ئېرىشكەن. ئۇ يېقىندا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى ھەققىدە بىر تەپسىلىي خەۋەر ئىشلەپ تارقىتىپ، زور غۇلغۇلا قوزغىغان. ئەينى چاغدا خىتاي ھۆكۈمىتى BBCنى قاتتىق تەنقىد قىلىپ، ئۇنى ساختا خەۋەر ئىشلىدى دەپ ئەيىبلىگەن. شۇنىڭ بىلەن ئوخشاش ۋاقىتتا جون ستوۋېرتقا قارىتىلغان تەھدىتلەر كۈچىيىپ كەتكەن. BBC خەۋەرلەر تورى تىۋىتتېردىكى ئىپادىسىدە خىتايدا تۇرۇشلۇق جون ستوۋېرت 23-مارت كۈنى ئۆزى ۋە ئائىلىسىدىكىلەرنىڭ بىخەتەرلىكىنى نەزەردە تۇتۇپ، خىتايدىن ئايرىلغانلىقى ۋە ھازىر تەيۋەنگە ئورۇنلاشقانلىقىنى جاكارلىغان. BBC يەنە جوننىڭ خەۋەرلىرى خىتاي دائىرىلىرى دۇنيانىڭ بىلىشىنى خالىمايدىغان ھەقىقەتلەرنى ئاشكارىلىدى، دېگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن خىتاينى خوڭكوڭنىڭ ئاپتونومىيەسىنى ئېغىر دەرىجىدە بۇزدى ۋە كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلدى، دەپ ئەيىبلىدى ھەمدە خوڭكوڭنىڭ ئەمدى ئامېرىكا قانۇنىدا ئالاھىدە ئورۇنغا ئىگە ئەمەسلىكىنى بايان قىلدى. بلىنكېن ھەر يىلى ئۆزلىرىنىڭ خوڭكوڭ سىياسەت قانۇنىغا ئاساسەن پارلامېنتقا سۇنغان دوكلاتى توغرىسىدا يازما بايانات ئېلان قىلدى. بلىنكېن باياناتىدا خوڭكوڭنىڭ ئاپتونومىيەلىك قۇرۇلمىسىنىڭ يەرلىكنىڭ مۇناسىۋەتلىك قانۇنلىرى بويىچە بولۇشى كېرەكلىكىنى، بېيجىڭنىڭ بۇنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى، خىتاينىڭ بۇ رايوندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە مەسئۇل ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان 14 دۆلەت دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ يېڭى تىپتىكى كورونا ۋىرۇس ھايۋانلاردىن كېلىپ چىققان دېگەن دوكلاتىغا ئىنكاس قايتۇرۇپ، دوكلاتنىڭ بەك كېچىكىپ ئېلان قىلىنغانلىقى ۋە ئەسلى سانلىق مەلۇماتقا ئېرىشەلمىگەنلىكىنى بىلدۈردى. ئامېرىكا، ئاۋسترالىيە، ئەنگلىيە، كانادا، چىغ، دانىيە، ئېستونىيە، ئىسرائىلىيە، ياپونىيە، لاتۋىيە، لىتۋا، نورۋېگىيە، كورېيە ۋە سلوۋېنىيە ھۆكۈمەتلىرى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئەڭ يېڭى دوكلاتىغا قارىتا بىرلەشمە يازما بايانات ئېلان قىلدى. باياناتتا دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ كوۋىد-19نىڭ كېلىش مەنبەسىدىكى خىزمىتىنىڭ مۇھىملىقىنى تەكىتلەندى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ۋىرۇسنىڭ كېلىش مەنبەسى توغرىسىدىكى ئەڭ يېڭى دوكلاتقا مۇناسىۋەتلىك سوئاللارنىڭ بارلىقى كۆرسىتىلدى. ئامېرىكا ھۆكۈمىتى ئۇزۇندىن بۇيان خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋىرۇسنىڭ كېلىش مەنبەسىنى تەتقىق قىلىشقا يېتەرلىك ئىشىك ئاچمىغانلىقىنى تەنقىد قىلىپ كەلدى. ئىگىلىنىشىچە، ئاۋسترالىيە ئامېرىكا بىلەن بىرلىكتە باشقۇرۇلىدىغان بومبا ئىشلەپچىقىرىشنى باشلايدىكەن. ئاۋسترالىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى پېتېر دوتتون توقۇنۇش يۈز بېرىشتىن ئېھتىمالى بولغان ئەھۋالدا ئاۋسترالىيەنىڭ تېزلىكتە نۇرغۇن باشقۇرۇلىدىغان بومبىغا ئېھتىياجلىق بولىدىغانلىقىنى ۋە ئۇلارنىڭ ئىمپورتىغا ئىشەنچ قىلالمايدىغانلىقىنى تەكىتلەپ، ئەگەر خىتاي تەيۋەننى كونترول قىلىشنى قارار قىلسا، بۇ خىل ئەھۋالنىڭ مۇمكىن بولىدىغانلىقىنى ۋە يۈز بېرىشى مۇمكىنلىقىنى تەكىتلىدى. باش مىنىستىر سكوت موررىسون ئامېرىكا بىلەن باشقۇرۇلىدىغان بومبا ئىشلەپچىقىرىلىدىغانلىقىنى ۋە دەسلەپتە بۇ تۈرگە 761 مىليون دوللار مەبلەغ سالىدىغانلىقىنى ئېلان قىلدى.